مستغانم كي راكم جيتكم غوسات تاع ليمول. حنا راه عندنا البحر ما شاء الله مستغانم، عندنا سيد المجدوب شباب، وعندنا سابلات وسالاموندغ. دونك انا اليوم جيتكم بوصفه سهله، سواء ربة بيت سواء واحده خدامه تدخل وباغي تاكل خفيف وحاجه من الريجيم، ما بغيش نقول ريجيم بصح حاجه صحيه، ما تاخدش منك وقت بزاف. دونك اولا نعطيكم نصيحتي على ليمول. ليمول كي تعرفيهم باللي باسكو هما نجم يكونوا يعني يديروا لك يسبوا لك تسمم، فكي تعرفي باللي ليمول ما راهيش خاسره، راهي يعني قابله للاستهلاك. باغ اكزومبل هذه تفتحت كي تكون خضراء باللي عليها كي من هاك، الا قعدت مفتوحه معناتها قيسيها، الا تبلعت كيما راكي تشوفي معناتها مازالت حيه ومليحه تاكليها. دا من يكون قبل الطياب. دونك جو لو دي او فرونسي باسكو كاين دي في يتبعوني en français. Pour les moules, pour que vous puissiez vérifier si elles sont fraîches et non toxiques et que vous pouvez les consommer, donc crues, vous venez comme ça, vous venez la presser. Si elle se referme, regardez bien, si elle se referme, c'est-à-dire qu'elle est bonne, vous pouvez la consommer. Celle-là, elle ne veut pas. Donc je ne vais pas insister, ça ne veut pas. Pourtant, elle s'est refermée un peu. Je vais en prendre une autre, par exemple celle-ci là. J'essaye de presser. Comme si elle s'est refermée. Regardez. Elle s'est refermée. Donc si elle se referme quand elle est crue, ça veut dire qu'elle est bonne. Vous pouvez la consommer sans crainte. Maintenant, après la cuisson, celles qui restent fermées, qui ne s'ouvrent pas, vous n'insistez pas à les ouvrir. Vous les jetez et vous mangez celles qui vont s'ouvrir. D'accord? Donc avant la cuisson, essayez de la refermer. Si elle se referme, elle est bonne, ne la jetez pas. C'est qu'elle s'est ouverte juste un petit peu par rapport à la chaleur de la pièce. Donc elle s'est ouverte par rapport à ça. Elle se referme, elle est bonne. Après la cuisson, celle qui reste fermée, vous ne trouverez pas ouverte, vous la jetez. Donc بالجزائريه نعاود نولي لها درتي. دونك فكي تكون خضراء وتبلعيها وتبلعت معاك راهي مليحه تنجمي تاكليها. بعد الطياب اللي تقعد مبلعه قيسيها، اللي تقعد مبلعه ما تفتحتش قيسيها، ما تحاوليش تفتحيها فرصي. هيا دروك بسم الله على بركه الله نفوتوا للوصفه. الوصفه سيت اون بابيوت اللي ما تدخلش في الفرن وبلا زيت بلا والو، في المقله فيت فيت. دونك انا ندير زوج ورقات كيما راكم تشوفوا كيما هكا، حوالي شحال 20 25 اون فادير وي 25 سنتيمتر، 25 سنتي لكل مربع، 25 سنتي درت لي. وغادي هذا اياد راه حدايا يغني، وغادي نخالفهم كيما راكم تشوفوا ونقدب ان بول كيما هكا وندخلهم في البول تاعي باش يقلبوا لي الفرن. داكوغ نجي نقيس فيهم ليمون تاعي الكميه اللي راني باغيه. فوالا الكميه اللي راني باغيه. هاكا هي، ونحط عليهم بسباس ونحط عليهم شويه لا كريم. فوالا ما نديرش الزيت باسكو لا كريم elle contient déjà de la matière grasse. الكريمه فيها الزيت، يعني فيها ماده دسمه فيها الزيت. البسباس وليمون وشويه كريمه. طبعا انا غادي نجي شويه نملح وندير شويه حرور. مي نتوما في البلاد الحوت ما شاء الله وما يعني بنات البحر فيه مليحه، ما تزيدوا فيه حتى حاجه، بصح حنا كما عارفين هنايا بلا بنه. دونك فوالا مش غادي ندير اللي مدروك وكاع نقرا على كي يخرج من الطياب. فوالا سي تو. دونك نتيا لا تبغي لي طوماط تنجمي ديري دي كارتي دو طوماط كيما هكا فيت في، مي فريمون حاجه سهله مهله، مام ولادك ينجموا يعاونوك فيها. فوالا دونك سوا تو مي كوم سا ان غرو مورسو، حاجه سهله وصحيه. فوالا نجي غادي نبلعها دروك بخير ونحطها في المقله. سي بون كيما راكم تشوفوا هاي للزوجه نحطها في المقله. انا عندي مقله ثقيله يعني
كي نقول لك يعني تخلي لديك الحراره تنتشر بالراحه وما تحرقليش البابيوت تاعي. انا ديجا راني دايره زوج ورقات، يعني هذا الشيء عمدا دايره زوج ورقات راني مدوبليتهم. انت لا الورقه تاعك رقيقه بزاف تنجمي ديري تاني اون ثالثه تروازيام ثلاث ورقات، بس هي زوج ورقات غادي يكفوا. ونقصي عليها فريمون ما كان والو في المقله، ني ما ني والو، ما سيرتو ما ديريش الماء غادي يطري لك الورقه. كيما راكي تشوفي دونك صافي هاد الحراره غادي تدخل فيها، ولا بابيوت مبلعه لي مول غادي ينفتحوا. هذاك البسباس غادي يطيب بصح ما يطيبش بزاف حتى لا يدبل. اكله صحيه وسريعه ومفيده للجسم. ان شاء الله تعجبكم، ولا جربتوها قولوا لي. دونك انا غادي نفتح النار تاعي كيما راكم تشوفوا. فوالا ونديرها يعني لو سور لو 5، يعني معناتها حرارة متوسطة ماشي عالية. خلاص ونخليها طيب ومن بعد نولي لكم. Donc je disais, je mets mes papillotes dans une poêle. Moi j'ai une poêle qui est épaisse, mais je mets quand même un petit feu. Donc faudra surveiller. Surtout n'essayez pas de la mettre sur une poêle trop fine pour que ça ne brûle pas et que la chaleur se diffuse lentement, pénètre dans la papillote. Et de toute façon la papillote elle est bien fermée, les moules vont s'ouvrir, le fenouil va être cuit mais pas vraiment une purée. Il va garder un certain croquant qui est très sain dans les légumes. Voilà, j'ai mis mon feu sur le 5, pas très fort. Et on va revenir après pour l'ouvrir ensemble. كيما راكم تشوفوا غطيتهم شويه، دونك ما زدتش فيهم الماء، غطيتهم فوالا هوب. et on va les revoir après 30 minutes. نص ساعه طياب، نصف ساعه للطهي. خلاص لي بابيوت راهم جاهزين، دروك نوريهم لكم ان شاء الله في طبق التقديم. Donc je disais, je les ai juste, voilà, j'ai couvert comme ça pour avoir un petit peu donc de vapeur qui va aider à la cuisson. Et là normalement mes papillotes après une demi-heure, je vais pas rouvrir, ça va faire de la buée. Après une demi-heure de cuisson tranquille, donc voilà, vous vaquez à vos occupations. Les papillotes sont prêtes, je vais vous les présenter avec des frites au four. دونك هذيك النص ساعه فوالا نجمي ديري فيها حاجه واحده اخرى، تكاكاي بولادك، تعاونيهم في لي دوفوار، تروحي تغربي صلاتك لهذا وراكي داخله من الخدمه ولا من القرايه. فوالا نص ساعه وجدوا كيما غادي نوري لكم. نرجع نفتح، نعاود نفتح ونبعد باش ما يجيش كيما راكم تشوفوا. انا بدا راهي حاميه ما نحرقتش من تحت. شكون غادي نوري لكم، انا خايفه تحرقني بس راهي حاميه. فوالا ما انحرقت ما انتقبت، فوالا غير في المقله هكا بلا ما تشعلي لو فور. كاين اللي ما عندهاش الفورنو واللي عندها، فوالا هذه طريقه سهله. دروك نتلاقاو في طبق التقديم. قبل فوالا من بعد شويه باش تقدروا تشوفوا. غادي دروك نفتحوهم. ما خدتش ملعقه بس نتصرف كيف قال. راهم حاميين، سي تري تري شو. لي بابيون تاعنا دروك نغرفهم طبق. اطفي حبيبي لي ملعقه بس. هاخد معكم طبق التقديم. راهم كاع نتحلوا ومازال لو جو تاعهم الماء تاع اللي يكون فيهم طبيعي تاع البحر، صحي وسريع بشويه كريمه ما فيها الزيت. فوالا خد منكم يعني انا عشان شرحت لكم، خاطر شرحت لكم هي 5 دقائق تحضير
نص ساعة طياب ما تعسيهمش. ابخي تحطي فوقها شوية بيرسيل اللي هو المعدنوس. خلاص، ودرت معاها انا بطاطا في الكوشه باش نقعدوا دائما اكل صحي. بطاطا درتها في الكوشه بشويه بابريكا، شويه زيت زيتون من غير ما نقليها. وهنا الاكله تاعنا صحيه وجده. صحتكم، وان شاء الله الوصفه تاني قادمه. وغادي نسمي الوصفه تاعي سهل ماهل، سهل وماهل مع سرور ان شاء الله. باي.